Voilà، مساء الخير عليكم يا حباباتي. راكم تشوفوا الوصفة اللي درناها، نشاركوها معكم ان شاء الله، تاع بنان القبايل. شوفوا درت لكم ال cheval، العود طالع في la montagne، رانا في بلاد قبائل تيزي وزو. انا درنا لكم une belle salade ها avec tout، avec les tomates، les olives vertes et noires، les fenouil. واش يقولون بالعربية les fenouil؟ راحوا لي قاعيتك، راح لي بالعربية كيفاش les fenouil، البسباس كيما نقولوا، ال maïs، les tomates، les oignons، et cetera et cetera. là les طاجين تاع ال navet، تاع اللفت. Voilà، والخدعني ربي كان دوقوها بالحميصه بالحشيش مقنطفه، يخدعني ربي غير ما تشبعوا. يعني هاد الوصفة هذه انا حابة نشاركها معكم، ودرت لكم السعقه، درت لكم العود، على بالكم le cheval طالع في ال montagne. يا وتشوفوا يا الحباب، ما عنديش برك هذاك الشيء، هذاك الشواري هذاك اللي يديروا منا ومنا les affaires، كيشرو ويروحوا للسوق، هذاك اللي برك ما عنديش. Voilà يا حباباتي، j'espère que عجبتكم هذه الحطه هذه، و j'espère que تتبعوني في الاخرى، كنت تبعوا فيا. يعطيكم الصحه، تبارك الله فيكم. واش نقول لكم يا حباباتي، الله يعيشكم، يزيدكم في العمر، يطول لكم العمر ديالكم ان شاء الله. ولا راكم تبعوا فيا ان شاء الله يعطيكم الصحه، وديروا لي في تبعوا فيا، وديروني في اسمو في les commentaires، وديروا هاد الوصفة هذه وقولوني غنا مليحة غنا ماشي مليحة. هذا ما عندي نقول لكم يا حباباتي، وان شاء الله تعيشوا، ونحب كي تشوفوا فيا وانا نشوف فيكم يا الحباب. Voilà يا les amis، on va faire un tagine l'ancienne، de l'ancienne تاع les navets، نديرو تاع les navets comme ça، et j'espère que vous allez l'adorer. Voilà, je vous montre tous les ingrédients, etc., etc. Voilà, ça c'est la viande. Ça c'est la viande dans le tagine. Voilà, vous voyez bien. Après, il y a les tomates. Les tomates frais, hein. C'est les tomates du jardin. C'est bio. Après, on a البصل. On a البصل, les oignons. Et après, on a comment s'appelle ça, l'ail, le thon. Et après, on a tout ça, comment dirais-je là, on a les pois chiches, comment ça s'appelle en arabe, les pois chiches, الحميصة. Et après, je vais éplucher tout ça. Après, je vous montre tout. D'accord? On est d'accord? Allez, à tout à l'heure, mes amis. Regardez-moi là, s'il vous plaît. Voilà, ça c'est les navets. Ça c'est les navets. Avec, comment ça s'appelle, avec de l'ail, tout. On va rigoler un peu aujourd'hui. On va rigoler, rigoler, rigoler aujourd'hui. Regardez, ça c'est à l'ancienne. On va faire comme celle de montagne aujourd'hui. Ça c'est la viande. Elle est encore congelée. Et on va faire de l'huile là-dedans. Ça c'est le truc, comment dirais-je là? C'est le truc d'avant, c'est les trucs anciens. Voilà, on va faire tout ça. On va faire tous les ingrédients là-dedans. Voilà, tous les épices là-dedans. Là, il y a فلفل عكرير، il y a الكرك gingembre، il y a الثوم تاع البودرة، il y a الكمون، il y a le fond de poulet et il y a curcuma. Voilà، هادو قاعيتك نديروهم هنا بارد في بارد، هكا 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 هكذا. Après نحركوهم بالمغرفه تاع الحطب، نحركوهم نحركوهم هكذا، mélanger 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 comme ça comme ça comme ça comme avant. Voilà، هكذا هكذا comme ça، et croyez-moi يجوا بناني بنان. سا كنت تسمعوني؟ الا كنت تسمعوني، ما كنتش تسمعوني. هادي الطياب تاع زمان، تاع الجبال تاع زمان، هكا يديروا البصله كبيرة ويديروا كلش كلش، y a pas de petits petits trucs comme ça. Après je vais mettre sur le feu et je reviens vers vous, d'accord? Allez mes amis, bisous bisous. Là, il y a توم, il y a tout, regardez. Il y a توم. Attends, je vais fermer la fenêtre parce qu'il y a le vent. Regardez. Il y a tout dedans. Il y a les oignons, البصل, il y a توم, poudre, il y a توم, تاع الحبات, il y a tout dedans comme ça. Après, on va faire les tomates fraîches et les tomates concentrées. طوماطيش فريشكا وطوماطيش تاع البطاط. Voilà. On va fermer un peu parce que de ce côté-là, il y a un peu de vent. Voilà. On va faire comme ça. D'accord, mes amis? Voilà. On va faire aujourd'hui les navets. Un tagine de navets de 1900 جدي وجداك. Voilà. C'est un tagine magnifique. Vous allez adorer. Attendez maintenant. Et après, je vais faire les tomates fraîches. Ils sont râpées. Et نديرو طوماطيش هذيك الخضراء غاي مرابيه نديروها لنا لداخل. شوفوا واش كتجي يا العزيزه، والله العظيم غير تلحسوا عليها صباعتكم. Tu vas voir. هيا ومن بعد نولي معكم العزاز. شوفوا حنزيد لها الاخر طوماطيش هكذا، طوماطيش تاع ماشي تاع الحبات، باش تقلى معاها طوماطيش تاع البطاطا مصبره، نديرها لها لداخل باش تقلى شويه مع هاد. Je fais revenir avec tout ça. Voilà, une petite cuillère à café. مغرفه برك صغيره تاع القهوه تاع مصبره، طوماطيش صبره، نديرها هكذا تتقلى مع هاد البصل هذا بالطبع بالشان هكذا هكذا. هاد الطاجين هذا je te jure vous allez adorer. فيه كلش. هذا c'est des vitamines تاع على بالكم تاع زمان زمان، تاع جده وجدك. ايه هكا كانوا يديروا، ماشي كيما دوكا تيك دوكا. ايه دوكا زعما تيك زعما دوكا تيك on est زمان on est démodé, on est pas démodé, c'est maintenant qu'on est démodé. Voilà. Et on va ajouter les tomates fraîches. Regardez. Regardez-moi ça. C'est pas joli tout ça? Regardez. Les tomates, je te jure, ça c'est du jardin. هاد الطوماطيش هادي جبناها من الجاردينه، فريشكا bio، 100% bio, je te jure. غادي نحلف لكم تاع الصح ماشي تاع الكذب. Voilà. اليوم حبينا نديرو طاجين زعما طاجين تاع l'ancienne، تاع جدي وجدك، تاع على بالكم تاع ماشي تاع المدينه، تاع داك الجبال وين كاين حاشاكم الحمار وكاين هكا كانوا يطيبوا زمان ويديروها فوق العافيه فوق الكانون وتجي هذيك الماكله. واش نقول لكم، كليتها في واحد الوقت انايا رحت مع واحد الناس بلاد قبايل وكليتها. شوفوا فوق لا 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 هكا فوق الجمار وكليناها. واش نقول لكم، جيبي برك كولي برك كولي برك، ماشي كيما هنا ما كانش ال goût، ما كان y a rien du tout, y a aucun goût هنايا. Mais في البلاد قبايل تشوفوا ديك ال goût فوق الطاجن تاع الطينه وتزيد لك هذاك العافيه تاع الجمار اش عشوع. رواحوا تشوفوه يا العزيزه، رواحوا تشوفوا هذاك الشعشوع كيفاش داخل المطبخ هذاك. يا وتشوفوا يا العزيزه، ماشي هذيك كوزينه هنا équipée، كوزينه équipée, le four, le micro-ondes, tout ça. Non. Avant, il n'existait pas tout ça. Et on était bien, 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 bien. Qu'est-ce qu'ils racontent les anciens? Ils disent avant, c'était très bien, magnifique. Mais là, maintenant, il y a tout et puis c'est pas bien. Là, le tagine, il n'est pas bien. Si tu fais pas la viande, c'est pas bon. Mais avant, il n'y a pas de viande, il n'y a pas de poulet, mais c'est trop bon. أنا نقولها لكم، ما كان اللحم ني دجاج ني والو قبل، à l'ancienne ما كان والو، ويحكيو عليها قالوا لك شحال بنينه شحال بنينه الطاجين تاع زمان. دوكا هذيك يا كلش كلش هو حاجه ماهيش بنينه. هادي اللي ما نستغرب فيها، ما كان حتى حاجه بنينه. دوك شوفوا اخواتاتي، سمحوني سمحوني، انا رايحه نجيب الماء سخون وندير هذاك الماء سخون اللي يحرق، وهذاك الماء سخون c'est de l'eau bouillante. Je vais le faire dans mon tagine et je remets les pois chiches dedans. D'accord? Allez, à tout de suite. Regardez-moi ça, regardez-moi ça. Je vais tout revenir tout ça. كاع نقلو قلو قلو قلو. Et دوقاتيك راح نديرو الماء سخون. كي نديرو الماء سخون نهضروا شوية. Voilà، نديرو الماء سخون يا حبيباتي العزاز. Voilà، وقونوني هادشي مليح هكذايا. ونديرو une salade، on va faire une salade تاع واش يقولوا لها، تاع البسباس، salade تاع بسباس avec les tomates et les oignons fraîches. Voilà, regardez-moi ça, c'est pas beau ça, tout ça؟ Regardez, regardez-moi. Voilà. نزيدو لها شوية تاع الملح. Je vois qu'elle est un peu, ça lui manque un peu de sel, je crois. Ça manque un peu de sel. نديرو لها شوية تاع الملحة. Voilà، نزيد لها شوية تاع الملحة. Peut-être qu'elle est un peu, j'aime pas que ça soit un peu salé. Voilà يا حبيباتي، je vais la fermer. قلت لكم هذاك النهار طاحت لي الغطاء تاع الكوكوطه وتكسر لي الاخر ديالها، تكسرت لي مسكينه. دوك حتى كي نخرج الكورونا ما خرجناش. ها شوفوا كي كسرتها، خسارة مسكينه، شوفوا كسرتها مسكينه. واش تحبوا نقول لكم؟ طاحت لي انا بالمغاوله، انا j'étais énervée, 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 le couvert il est tombé par terre et le truc il est cassé. Qu'est-ce que vous voulez que je fasse؟ ما عندي ما نديرها العزيزه. طاحت لي، كنت مواسيه شويه، مقلقة شويه، وهذاك التقلق ماهوش مليح. اش نقول، تقلق مع ربي. طاحت لي في القاعه، كي طاحت لي في القاعة تكسرتني، وكي كنتسرتني قلت لها شتي، تقنق ماشي مليح، تقنق ماهوش مليح، واحد يلزم يكون un peu calme. تقناق تقناق ماشي مليح تقناق. Voilà، راني غلقتها لحبيباتي. وها كاين شوية تاع الريح اليوم، je sais pas، parce que راني في البالكون. طيب، على بالكم انا ما نحملش هذاك الفوار، هذيك la vapeur وهذيك التخنجيقه. انا je suis un peu sensible pour ça، انا شوية مقلقة وما نحبش هذيك الحوايج هذوك، يكون ديك الخلوطه وديك البالوطه et cetera et cetera. دوك نروحو لهذاك اللفت، انا قشرتو. دوك نروح ندير واحد السلطة هكا، زعما غير هكا برك هكذا، وما نعرفوا لا ناكلو برك. هذه حندير حاجة سخونه، سكتو. لا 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 لا، حندير حاجة سخونه، سكتو برك. عم قلت لكم قبيلة حندير salade، كي شت عندي اللفت، عندي les navets، قلت والله نديرها à l'ancienne تاع زمان. Voilà يا حبيباتي العزاز، je vous adore كاع كيما كنتو. Voilà، ويا حباباتي دوقاتك، شوفوا دوقاتك يا حباباتي كي طلعت la vapeur. الله الله، ما شاء الله ما شاء الله. شوفوا كيفاش راهي الحالة تهبل. شوفوا شوفوا شوفوا، هذاك اللحم طاب، داك la viande elle est cuite, ça y est، البصل، regardez, des morceaux d'oignons, c'est comme avant, comme بلاد قبايل et tout. Voilà, c'est comme ça. Maintenant j'ai coupé les pommes de terre et les navets. Regardez comme c'est beau. Regardez le jaune et le blanc. Je vais mettre tout ça dedans. كاع هادو نديرهم لداخل، راكم تشوفوا، والله يجو magnifiques. شوفوا شوفوا، ماشي شابه هكذايا؟ دوك نزيد لها ال coriandre، نزيد لها la coriandre, c'est que الحشيش مقطفه، ندير لها الحشيش مقطفه وتجي، والله صدقوني يخدعني ربي، يخدعني ربي، غير تجي، شوفوا غير تلحسوا عليهم صباعتيكم. دوك تشوفوا. ندير لها واحد ال coriandre، شوفوا، ولا واحد الحشيش المقطفه، والله العظيم يا حباباتي. شوف نقول لكم، شوفوا نزيد كي طيب نزيد ندير لها، واش نقول لكم، غير تجي magnifique، فهمتوني؟ تجي هذاك الطياب تاع بلاد قبايل هذاك تاعو. لا، اللي كانت قبايليه تعرف، اللي قبايليه، اللي عاشرت القبايل. شوفوا والله العظيم يا ديك الماكلة العزيزة في تادارت، والله العظيم. وتشوفوا هذيك الريحة تاع الكانون وديك الريحة تاع، واش نقول لكم يا حباباتي. هذه قطعتها مع ريضه، واش علي، c'est pas grave. والله يا حباباتي، والطاجين كيفاش هو يريح، مانيش نزوخ لكم، فيه الحميصه، فيه كلش. دوك نديرو حبه تاع نحار، نديرو حبه تاع نحار، يخدعني ربي غير يجي. واش نقول لكم، واحد الطاجين زعما il est magnifique، زعما نعلبو المتوام، نعلبو هذاك الكباب، نعلبو les côtelettes. C'est il est magnifique, il est magnifique, je jure, il est magnifique, je vous jure, il est magnifique. Attendez une seconde et je reviens vers vous. هاي حبه تاع النحار، هاي حبه تاع النحار، شوفوا في الوسط حبه تاع النحار. ولا غير تقولوني وحق ربي لا زاد تقولوني زعما راني ماشي شابه، ماشي شابه. قولوني. شوفوا شوفوا هذاك الطاجين، شوفوا والله العظيم راهو يشهي، حق لا اله الا الله. خصو زعما غير الجمار، لو كان طيبة على الجمار يا خواتاتي. واش نقول لكم، والله العظيم غير زعما بالطبع والشان تجي واحد ال goût. تعرفوا داك ال goût عندكم مالفين هذوك الدولمه تاع القرنون، الدولمه تاع les farcis، tomate، les côtés comme ça، les pommes de terre، les poivrons، الفلفل، tout ça محشي، tout ça. والله العظيم غير je préfère ناكل هكذا طاجين هكذا تاع زمان ولا ناكل هذوك les راكو تعرفوا، والله راكو تقتو كاع وتعرفوا. انا نقول لكم كاع الجزائريين تاعنا كاع داقوا الحاجة المليحه والماشي مليحه. والله هذا تاع بنات قباين، هذا غير تعرفي il est magnifique، il est magnifique. زيدوا له قصبار. حي عليا حيه. واش نقول لكم، واش نقول لكم، واش نقول لكم. شوفوا انا دوك نخلي هكذا يتكتك شوية هكا يتكتوكا ونغنق عليه وتشوفوا يا حبيباتي وتردوا لي بالخبر وسيوه وعاودوا لي في ال commentaire وقولوني ديروه. راكو شفتوا كاع واش درت له comme légumes et tout، وقولوني كيفاش جا وردوا لي. الا كان تحبوني وراكو تشوفوا فيا وتبعوا فيا، قولوني يا حباباتي، قولوا لي باللي كيفاش زعما داير هاد الطاجين هدايا. Il est extraordinaire. Ah, je vous le jure qu'il est extraordinaire et vous allez l'adorer. Vous allez voir. شوفوا لما ما تحبوش وتونو طيبوه كل يوم، و c'est pas des choses زعما des choses faciles، زعما حاجة سهله، ماشي زعما حاجة زعما اللفت راهي غير هي في الجزائر في كل بلاصه. يديكم عندكم الله يبارك، كاع شاطرات كاع قفزات. الله يخليكم ان شاء الله ليا، ان شاء الله يخليكم ربي نتوما وليداتكم ان شاء الله، وربي ان شاء الله يحفظكم ان شاء الله من العين، ان شاء الله ربي يستركم ان شاء الله. voilà يا حباباتي، واش ما نشاركوا هاد الماكلة الحبيبة هاد النعمه، الله يدومها علينا وعليكم ان شاء الله. عندي لكم العود، انا طالعين كتشوفوا انا طالعين زعما في جبل بوزكزا، انا طالعين في ولا في عبوكم في الجبال، كاين غير العواد وكاين ما نقول لكمش حاجة اخرى، les animaux et cetera، مع الهواء مع الماكلة العزيزه. واش نقول لكم، هاد الماكلة لو كان فوق النار فوق الجمار والله العظيم هكذا وجات واحد البنه، جات واحد البنه. واش نقول لكم، واش نقول لكم، جات magnifique. وديك الشراده العزيزة اللي راهي ملونة على كل اللون. واش نقول لكم، ماذا بيا تشاركوها معايا وتذوقوها معايا وتقولوا لي كيفاش هي في ال commentaire وواجبوني، وراني نستنى فيكم. ما بقاني غير نقول لكم يا حباباتي اشتركوا في القناة وديروا j'aime يا الحباب يا العزاز يا حباباتي يا خواتاتي، و abonnez-vous sur la chaîne ملكه cuisine ورسوا على الجرس ويحققكم كل جديد ان شاء الله. والى اللقاء يا الحباب يا العزاز، بقاو على خير.